او نادر نادر! جي وڏيرا صاحب حڪم. هاڻي ڪٿي آ؟ وڏيرا سائين بابا کي بخار آ گهر ستو پيو آ. اڇا توهان ووٽ ڪنهن کي ڏيندا آهيو؟ اسان هر سال توکي ڏيندا آهيون وڏيرا. اڇا پرينء کي سڏ ڪر. جي حڪم. بابا بابا. جي پٽ. ٻاهر وڏيرو آيو آ توکي سڏ پيو ڪري. وڏيرو آهي وڏيري جو ڪهڙو ڪم آهي؟ بابا چئي ٿو ووٽ توهان ڪنهن کي ڏيندا؟ پٽ وڏيري کي وڃي چئو اسان هر سال ووٽ ڏيندا آهيون پي پي کي ۽ هينئر به اسان ڏينداسين پي پي کي ٻئي ڪنهن کي ڪونه ڏينداسين. بابا وڏيرو چئي ٿو 5000 رپيا به ڏيندس سولر پليٽ به ڏيندس ليٽ ڪونهي پنهنجي گهر ۾ ليٽ ٿي ويندي بابا 5000 رپيا. پٽ وڏيرو ڏيندو 5000 رپيا 5000 ۾ ڇا ٿيندو؟ بابا 5000 رپيا پنهنجا ٿي پوندا پنهنجو اٽو ٻٽو ٿي ويندو. اڙي اٽو ٻٽو جو ڇا ڪنداسين پٽ پاڻ ووٽ ڏينداسين پي پي کي پاڻ هر سال پي پي کي ڏيندا آهيون تون وڏيري کي چئو بابا ايندو شام جو اوطاق تي پوء شام جو ڳالهائينداسين وڃ هينئر پٽ مون کي بخار آهي ٺيڪ هي وڃ. السلام عليڪم. وعليڪم السلام او وڏيرا ڪيئن اچڻ جو اسان غريبن جي اوطاق تي ڇا لا؟ اندر خوش سائين خير. سائين بسم الله سائين حڪم ڪريو ڇا لا خوش آهيو طبيعت صحيح آ؟ جي جي سڀ خير لڳو اڇا ڏيکو توهان ووٽ ڪنهن کي ڏيندا؟ وڏيرا اسان ووٽ ڏنا آهي ڀٽي کي اسان تائين اسان پي پي کي ووٽ ڏنو اسان ڏاڏن ابن پي پي کي ووٽ ڏنو آ. ڳالهه ٻڌو ووٽ ڏيو مون کي توهان کي 5000 رپيا ڏيندس سولر پليٽ ڏيندس ٻيو به توهان جا سک ڪندس پاڻي ٻاڻي جي توهان ٽينشن نه وٺو. وڏيرا اها ڳالهه تنهنجي صحيح آهي اسان ووٽ ڏناسين توکي پر تون اسان کي ڏيندو 5000 رپيا 5000 رپيا هاڻي ڪهڙو ملهه آهي. بابا توهان کي پليٽون ڏيندس ٻيو به توهان جا نلڪا ولڪا لڳائيندس. وڏيرا اسان کي پهرين هڪ اڳئين سال به هڪڙو وڏيرو آيو اسان کان ووٽ وٺي ويو 5000 جي ڳالهه ڪئي. چيائين اليڪشن کان پوء اچجو منهنجي اوطاق تي مان 5000 رپيا ڏنس مليو اسان کي ڪو رپيو ڪونه غريب ماڻهو کي. ها مون تي توهان تي ڀروسو ناهي توهان شام جو اوطاق تي اچو 5000 توهان وٺي وڃو. وڏيرا اسان وٽ نه لائيٽ نه پاڻي نه گئس غريب ماڻهو اسان جي زمين اتي ڪلر ۾ سڙي پئي اسان وٽ پاڻي ڪونهي جو ساريون پوکيون. توهان 5000 رپيا شام جو وٺي وڃو گهر جو راشن پاڻي وٺو سامان وٺو ۽ ڪم ٿيڻ کان پوء توهان کي نلڪا پاڻي جا، پليٽون، لائيٽون هر چيز توهان کي ڏيندس. پر وڏيرا اسان کي ڪيئن يقين ڪيو جو توهان پاس ٿي ويندا اميدوار ٿي ويندا ٺيڪ توهان کٽي ويندا اليڪشن اسان کي پوء ياد ڪندا جي اسان کي توهان نلڪا پاڻي لڳائي ڏيندا. ها توهان شام جو پئسا وٺي وڃجا 5000 رپيا پوء توهان تي ڀروسو اچي ويندو. وڏيرا 5000 رپيا اسان پنهنجي وونٽ ڏيون قيمتي وونٽ 5000 ۾ اسان کي وڏو ملهه گهٽ ۾ گهٽ اسان کي لک رپيا ڏيو هڪڙي وونٽ جو 1 لک رپيا. توهان کي بابا سک ڏيندس پليٽون ڀئي پاڻي نلڪا. وڏڙا بار بار تون اهي پليٽون سولر پليٽون يا نلڪا پاڻي اسان کي مليو ته اسان کي 10 سال ٿيا نه اسان وونٽ ڏنو پي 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 وارن به اسان کي ڏنو ڪجهه به ڪونهي نه ڪي ڪنهن وڏيري اسان کي ڏنو آهي اسين ويٺا آهيون غريب اسان جي ڏک سک ۾ وڏيرا اچن ئي ڪونه ٿا ڪلهه اسان جو ماڻهو مري ويو به توهان وڏيرا هلي ڪونه آيا اسان جي اوطاق تي. نادر ڳالهه ٻڌ وڏيرو ولر کڻ ڪوڙ ڪونه ڳالهائيندو آهي. وڏيرا اها ڳالهه تنهنجي صحيح آهي پر اسان غريبن تي وري به توهان کي پارت ٿو ڏيان اسين هٿ جوڙي ٿو توهان کي چوان. توهان وڏيري ولر خان تي ڀروسو رکيو. شام جو ڳالهه ٻڌ اوطاق تي اچ پاڙي وارن کي وٺي وڃ. وڏيرا منهنجي ڳالهه ٻڌ منهنجو ڳوٺ آهي هتي 500 گهر آهن ٺيڪ آهي ان جو وڏيرو آئون آهيان 500 گهر آهن توهان مون کي هڪڙو ڪروڙ رپيا ڏئي ڇڏيو سڀ وونٽ اسين 500 وونٽ توهان کي ڏينداسين. توهان بابا شام جو اوطاق تي اچو توهان کي آئون خوش ڪري موڪليندس گهر اچو شام جو توهان اوطاق تي. پر وڏيرا هينئر مون کي تون هڪڙا 5000 رپيا ڏئي وڃ نه منهنجي گهر ۾ اٽو ڪونهي اعتبار ڪندين ڪلهه کان وٺي آئون لنگهوڙو ويٺو آهيان مون وٽ پئسي رپيو ڪونهي ڪو. صحيح بابا تون ٽينشن نه وٺ. پر وڏيرا هڪڙي ٻي ڳالهه شام جو يار ٿورو پاڻي اسان کي ڏيو اسان جي زمين سڪي پئي الائي قسم. شام جو ٽينڪر پاڻي جو موڪليندس توهان جي ڳوٺ. وڏيرا توهان جي مهرباني بس قرب. بابا هي هٽ اوئي 5000 رپيا. وڏيرا اسان غريب آهيون ٺيڪ آ بابا دعا ڪيو سڄي. مهرباني مهرباني. پٽ صبر ڪر شام جو اٽو گهر ڪونهي ڪو مون کي ڏي خرچي منا.